سلام به همگی. امیدوارم حالتون خوب باشه. نگار اقبالی هستم. به متنوع ترین کانال آموزش ترکی خوش اومدین. رسیدیم به آخرین صفحه از درس 4 که کلمه لیستسی یا لیست کلمه ها هستش. بریم سراغ کلمه ها دونه دونه معنیشون کنیم. isimler میشه اسم ها. کلمه اولمون abla به معنی خواهر بزرگ. آبی یا آبی به معنی برادر بزرگ. آز میشه دهان. آیله خانواده. آمجا میشه عمو. آنادیل زبان مادری. آناهتار کلید. آناوکولو کودکستان. آنه میشه مادر بزرگ مادری. آرابچا زبان عربی. آرناووت میشه آلبانیایی، کسی که اهل آلبانیه. آرناووتچا میشه زبان آلبانی. بابا آنه میشه مادر بزرگ پدری. بویون به معنی گردن. برون میشه دماغ. چیفت به معنی زوج. دایه میشه دایی. کلمه بعدی دده هستش، میشه پدر بزرگ. دیش دندون. اعلنجلی تفریحی سرگرم کننده. انفس عالی. ارکک کاردش برادر کوچیک. اپوستا میشه ایمیل. در ادامه این ستون کلمه فکر رو داریم به معنی فکر و نظر. حالا میشه عمه. حوض حوض یا استخر. هوبی به معنی تفریح و سرگرمیه. ایلکوکول دبستان. انگلیسچه زبان انگلیسی. کارو به معنی همسر هستش، برای خانوم استفاده میشه. کازاکچا زبان قزاقی. کازاکستان کشور قزاقستان. کز کاردش خواهر کوچیک. کجا شوهر. کل به معنی بازو هستش. لیسه دبیرستان. مانتو که میشه همون مانتو. مکتوب نامه. مصرلو اهل مصر. اموز به معنی شانه و کتف هستش. اورتا اوکول مقطع راهنمایی. پروفیل میشه همون پروفایل. و آخرین کلمه این ستون روس هستش که میشه همون روس. ستون دوممون شروع میشه با کلمه روسچا زبان روسی. ساترانج میشه همون شطرنج. سوسیال مدیا فضای مجازی. شرکت میشه همون شرکت. تنفس به معنی زنگ تفریح و زنگ تنفسه. تیزه خاله. یونیورسیته دانشگاه. اتو به معنی اتو هستش. یابانجی دیل زبان خارجی. یاراماز شیطون بازیگوش. یورت به معنی خوابگاه. زفکلی میشه بازوق با سلیقه. میرسیم به بخش فیلر یا فعلها. اولین فعلمون آلماک هستش، خیلی کاربرد داره و چندین معنی داره. 3 تا معنیشو اینجا گفتم. خریدن، گرفتن، برداشتن. فعل بعدی آنلاتماک به معنی توضیح دادن، تعریف کردن. دانس اتمک رقصیدن. چالماک هم 2 تا معنی داره. معنی اولش میشه نواختن، مثلا گیتار چالماک، گیتار زدن، گیتار نواختن. معنی دومش میشه دزدیدن. هیستمک حس کردن. یازماک نوشتن. گلف اویناماک گلف بازی کردن. گندرمک فرستادن، ارسال کردن. اویناماک بازی کردن. آرتمک یاد دادن. کالماک میشه موندن. پلان یاپماک میشه برنامه ریختن. پراتیک یاپماک تمرین کردن. سلام söylemek سلام رسوندن. و کلمه آخر تلفن اتمک به معنی تلفن زدن هستش. دوباره کلمه ها رو روخانی میکنم. آبلا آبی. آز آیله. آمجا
ana dil, anahtar, anaokulu, anneanne, Arapça, Arnavut, Arnavutça, babaanne, boyun, burun, çift, dayı, dede, diş, eğlenceli, enfes, erkek kardeş, e-posta, fikir, hala, havuz, hobi, ilkokul, İngilizce, karı, Kazakça, Kazakistan, kız kardeş, koca, kol, lise, manto, mektup, Mısırlı, omuz, ortaokul, profil, Rus. Rusça, satranç, sosyal medya, şirket, teneffüs, teyze, üniversite, ütü, yabancı dil, yaramaz, yurt, zevkli. Sütun-ı felha, almak, anlatmak, dans etmek, çalmak, hissetmek, yazmak, golf oynamak, göndermek, oynamak, öğretmek, kalmak, plan yapmak, pratik yapmak, selam söylemek, telefon etmek.